وش اتک ئے گلیں چاروکاں، ما شمارا وتی مراگش ءِ تہا وش اتک کنیں۔ مرچی مئے کرا یک بلوچی ٹک ٹاکرے ہستیں۔ ما رویں گپ و تران کنیں واجہ ءِ گوما کہ گوما ساڑی انت۔ تو واجہ ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا۔ وشنام باتے واجہ۔ واجہ تو وتی تعریف ءَ بکن کہ تئی نام کئے انت، تو کجا واجہ من نام لیاقت بلوچی ایں۔ ہاں۔ من نشتگاں بلوچستان ءَ، جی۔ کسانیں شہرے گوشنتی جمک۔ جی۔ من جمک ءَ نندوکاں۔ اچھا، تو مارا بگوش کہ تئی ٹک ٹاک ءِ I D چی انت، تو ٹک ٹاک ءَ چون یاتکگے، بارے وتی گپاں بجن۔ ٹک ٹاک منی نام وتی اصل نام ہے، منی وتی لیاقت بلوچی۔ اچھا۔ جی واجہ لیاقت البلوچی، ما ترا دیمتری جستا کنیں کہ سوشل میڈیا بزاں رسانکدر ما گوشنے کہ ٹک ٹاک، ٹک ٹاک ءِ توکا تو چون یاتکگے؟ ٹک ٹاک توکا منا اے، من ٹک ٹاک دیر بنائینتا۔ من پدا ٹک ٹاک توکا اتکاں، واجہ آسکانی دی، میر آسکانی۔ اچھا۔ بلے ٹک ٹاک آئی چارے، من گیشتر چہ آئی متاثر بیتاں، آئی لائیو منا باز دوست بی، من ہر وقت شتاں آئی کرا چارت، گڑا ہمیش توکا منا شوق پاد است منی کہ من وت ہوں ٹک ٹاک توکا بروان بہر بزیراں۔ اچھا۔ گڑا اچھا۔ من اچھا، ٹک ٹاک توکا وقتے کہ تو اتکے گڑا بلوچ قوم ءِ نیمگا ترا چونے مطلب وشی ملت یا کہ چی ملت، چے وڑ بوتیں؟ بلوچ قوم توکا منا باز وشی رست۔ بلوچ قوم منا سپورٹ کت۔ ہاں۔ گیشتر واجہ حسن بلوچیا، ہاں۔ واجہ ہوت دشتیا، اشاں منا باز دل بڈی دات۔ و واجہ حسن منا باز سپورٹ کت، واجہ حسن منا باز کوشش کت دیم آرگے۔ ہر اتکا من شر بیتاں۔ پدا منی وتی کم و مصروفیت تاں، ما ہمے چیزا دلپروش بیتاں و ٹک ٹاک توکا چہ ما وتا کمو سائیڈ کو۔ اچھا، تئی خیال توکا ٹک ٹاک وقتے کہ مردم کناں، اے بازیں مردم وتی نام واسطہ کنگیں، بازیں مردم ہمے سوچگائیں کہ منی سرا اشی انکم بہ بی، منی آمدنی بہ بی، تو چے گندے ٹک ٹاک توکا بانداتا بلوچ راجا؟ اچھا، ٹک ٹاک توکا باز مردم ہستاں۔ آ بزنس واسطہ اتکگاں۔ ہاں۔ وتی کمائی گا۔ و باز انچیں مردم ہستاں، آہاں شوق انت ٹک ٹاک ءِ وتی نام واسطہ، و انچیں سنگت ہستاں ٹائم پاس واسطہ کایاں اتکگاں۔ اچھا، باز انچیں مردم گوشاں کہ موبائل وقتے کہ ترا ملے تو موبائل توکا اتکے، مطلب بازیں مردم گوشاں کہ مردم ہمے موبائل ءِ استعمال ءِ وجہ ءَ چہ برباد بی، و بازیں مردم وقتے کہ موبائل ءَ وت استعمال کنت تو چاہیے آئرا فائدگ رسی۔ تو بلوچ راج ءِ توکا گیشتر ٹک ٹاکر کہ ہستاں، تو مرچی باندا چی محسوس کنگا ئے؟ بچہ موبائل کس خراب نہ کن، موبائل تو ہما وڑا استعمال کنے، ہما وڑا استعمال بے۔ تو شری نیمگا بری، تو شر بے، خرابی نیمگا تو خراب بے۔ اچھا، تو ہمے وڑ گندگا ئے۔ اچھا، ہاں۔ دیمتر ما ترا گوشاں کہ تو انو ٹاپ ٹک ٹاکر کئیرا قرار دے؟ میں بلوچن توکا؟ ہاں۔ بچہ ہر کسی دوستی، منا گیشتر مردینن توکا میر آسکانی دوست بی۔ اچھا، یکی ٹاپ یعنی 10 تک کے؟ ٹاپ ہیں، ما یہ شروع داں کہ آخر چارگاں، یکی مطابق چلگائیں و دیما شتا، ماشاءاللہ پشت روگا نہ ہیں۔ ایشی چہ علاوہ؟ ایشی چہ علاوہ چہ من انچو مردمن نام گرگ نہ باں۔ بلے پدا بھی ہر چیز کہ ترا دوست بی تو زانے کہ شر کار کنگا، آئین تو ناما گوشت کنے۔ یعنی میں جنین آدمان نیمگا یا مردینانی گا؟ کجام بھی فیلڈ توکا بباں۔ کجام فیلڈ توکا بباں؟ ریو شر ہے منا دوست بے۔ ہاں۔ سمول شر ہے۔ ہاں۔ و بازیں گوہاری دیگہ ہستاں، آ ہم شر ہیں۔ ہر کسی وتی یک اندازے، بلے من گیشتر جنین آدمان توکا منا ریو ہوسٹنگ دوست بے۔ و مردینان توکا واجہ آسکانی ہے۔ اچھا، ما بازیں برا چہ ٹک ٹاکرانی دپا ہمے چیز اشکتا کہ گوشی وقتے کہ جنینی I D با مردم آہاں گیشتر سپورٹ کناں یا لائیوی بہ بی، ہوسٹنگی بہ بی، کجام بھی چیزی توکا، تئی نزد توکا واقعی ہمے وڑیں؟ واللہ یہ ہر انسان وتی خیالے، بلے گیشتر مردم ہمے چیزا شوق دارن گیشتر۔ نہ، مئے راج توکا تو چون؟ مئے راج توکا گیشتر۔ یعنی مئے راج توکا ترا چی محسوس بوگا ہیں کہ واقعی، یعنی اگر گشانے، چمپلے، دوچے مردم گنداں، ہمائی گیشتر سپورٹ کناں، اگر نہ، اے وڑ نہیں؟ ہمے وڑے۔ ہمے وڑے نا؟ گیشتر دوچ سپورٹ گیشتر بی۔ اچھا، دوچ سپورٹ گیشتر بیتے نا؟ ہاں، بل چیزی سنگت درون نہ گیشتر نا۔ اچھا، اے عالمی دنیا توکا تو مطلب با دگہ دومی کہ ٹک ٹاکر ہستن دنیا توکا تو آہاں چے وڑ گندگا ہے و بلوچ راجا چے وڑ گندگا ہے؟ واللہ ما بلوچ راج آہاں چہ پشتا آیاں۔ چونیا مطلب تعلیم حوالہ ہے یا؟ یکی آن تعلیم حوالہ ہے، دومی ما، مئے توکا تکبر بازیں، اوشی ما بلوچی ہیں، تو چو ما کتیں، تو سیمی گپ ما ترا دیمترا یک جستے ہمے کنگ لوٹاں کہ بازیں مردمانی وقتی کہ I D دیما شتگاں، اگہ یک کسانیں ٹک ٹاکرے بہ بی یا یوٹیوبرے بی، تو آ مردم لوٹی کہ من وتی براتے یا گوہارے کرا سپورٹ بلوٹی، یا منی I D یک مردمے گوشی کہ ایشیا فالو بکنے یا ایشیا مطلب سبسکرائب بکنے۔ تو چی لوٹے تئی نزد توکا مئے بلوچ راج توکا چشیں مردم ہا کہ کسانیں مردماں سپورٹ بکنے؟ ہست۔ مثال کے طور پر تو کئے را گندگا ہے، کئے شکاری کنگا ہے کہ یک کسانی چیز؟ ریو۔ ریو ہمیں وڑ کنگا ہے۔ ریو کنگا ہے، میر آسکانی کنگا ہے۔ اچھا، اے دگہ یک نوکیں ٹک ٹاکرے مرچاں در اتکا پکیر۔ پکیر۔ ایشی تو چون گندگا ہے؟ اے شر ہیں، ایشی بالکل وتی شریں اندازے، مزاقی مردمے، جوکرے، مردمان دوست بی۔ او اے گیشتر میر آسکانی و نبیل اکبر دیما آورتا ہے، منی خیال توکا۔ اچھا، دگہ ما ترا جستی کنگ لوٹاں کہ بانداتا، یعنی آؤکیں وہد توکا ٹک ٹاک تئی خیالا مئے بلوچ راج توکا، مئے سماج کہ ہستیں، مئے چاگرد ہستیں، آئرا نقصان دے گا یا فائدہ دے گا؟ واللہ فائدہ رسگیں کم مردم ء، نقصان بیگیں باز ء۔ مثال کے دا؟ مثال بچہ انچیں مردم ء باغا کاریں تنخواہی 500 ہیں۔ ہاں۔ او آئی ء وتا ہمیں بس بیگانے کہ 100 روپے وتی خرچہ واسطہ بچائینی۔ او ہمشی ء رو گفٹنگ کنجا مردم ایش واسطہ نقصان ہے۔ اچھا، تئی نزد توکا یعنی ہر کپ دیم ٹک ٹاکر بہ بی یا نہ چند مردم بہ بنت؟ تئی نزد تو چی گوشے؟ بچہ ہر کس ٹک ٹاکر بیت نہ کن۔ چون یہ مطلب؟ I D بنائینگ وہ آسان ہے؟ I D بنائینگ گپ نہ ہے، بچہ ہم ہر مردم توکا سورس نیست ہیں۔ آ بود کمال آئی توکا نیست ہیں۔ تئی نزد توکا سوشل میڈیا توکا مردم انو دنیا توکا باز طریقہ زر کمائینگ ء کوشش کنگا، چو کہ ٹک ٹاک بہ بی، انسٹاگرام بہ بی، فیس بک بہ بی، واٹس ایپ توکا انو مرچی باندا مردم گوشگا کہ واٹس ایپ چینل ذریعہ ہم زر کمائینا۔ ٹک ٹاک آیا مردم باندات چلی، یک مردم وتی لوگا ہلائینت کت کا؟ ٹک ٹاک توکا من یار سوشل میڈیا درستاں چہ زر گیشتر ٹک ٹاک ما۔ ٹک ٹاک ما۔ بلے تو ہنچک آئی فالو کت بکنے، آئی ہر چی کہ ٹک ٹاک توکا ہستاں آورت کت بکنے۔ بلے چیا مئے بلوچیت آ چیزاں گوارا نہ کن باز چیز۔ انچیں سبکیں حکم باں، چیز باں ایشاں ما کت نہ کنیں، مئے قوم کت نہ کن۔ اگاں یہ چیزاں سجنت کت بکنے، او کمائش توکا گیشتر ہستن۔ اچھا، ٹک ٹاک توکا تئی خیال توکا کجام ٹائپ مردم گیشتر کامیاب باں؟ مزاقیہ مردم و سبکیں مردم۔ اچھا، مئے مطلب راج، مئے بلوچ راج گوشی کہ وقتی تو یک چیزے توکا کہ اتکے و آئیے توکا تئی مطلب چاگرد را وقتی کہ نقصان رسے تو آ کارا باید مکنے۔ نوں تئی نزد توکا کہ تو شے یہ دوئیں کارا مکنے و ٹک ٹاکر مردم نہ بی، آیا گڑا تئی خیالا بلوچ راج اے کارا مکنے چو؟ یا کہ کچھ مکنت ایشاں۔ اگہ شما مکن تو شے وا مطلب پاپولر نہ بی، دیما نہ رو۔ دیم روگا بچہ باز طریقہ ہستاں، شریں طریقے اختیار بکن، آئی ہم تو یعنی چلے، یعنی ہما وتی ہر چیز تئی ثقافت توکا ہستاں، خراب نہ آہاں بکن۔ تئی نزد توکا کجام ٹک ٹاکر وتی دائرہ توکا کار کنگا تو کامیاب؟ میر آسکانی منی انداز توکا۔ یا لیاقت جان، ما ترا دیمترا ہمے جست ء کنیں کہ ٹک ٹاک ء توکا باز مردم نام ء واسطہ کئیت تو باز مردم زر ء کمائینگا، نوں تو کجام مطلب ارادہ ء گوں اتکگے؟ ما ٹیم پاس آتکگاں، نہ من زر کمائینگا نہ کہ نام ء، من ٹیم پاس آتکگاں۔ مطلب تو سنگت براتی پجاروکی کم باز بہ بی، یعنی من نہ لوٹتگ آوڑ من فیمس باں یا مشہور باں، یہ ارادہ من نہ بیتا۔ ٹک ٹاک ء ترا چی فائدگ ملتا؟ ٹک ٹاک ء منا چیزی سنگت اضافہ بیتا، زیادہ رستا۔ دیکھو فائدہ منا ٹک ٹاک توکا نہ بیتا۔ سنگت بوتگا مخلصیں یا کہ چون؟ شر مخلصیں سنگت۔ مطلب ساری ترا معلوم نہ ہوتا، یہ چہ سوشل میڈیا ترا؟ یہ بنا شو حجی ہو۔ ہاں۔ یہ سوشل میڈیا چون رستگاں۔ حالانکہ علاقہ مردم بیتگاں، بلے من نہ دیتگاں پیسرا۔ اچھا، تو نہ دیستگ۔ یعنی سوشل میڈیا ٹک ٹاک توکا یعنی یکی دومگا گپ را، پدا ان باکس ء، پدا واٹس اپ زیر کو بیتا، گڑا ما شہری سر پجا آورتگاں، پلانی چوکیں، پلان علاقہ نشتا، ہمیں فائدہ من بیتا۔ اچھا، ٹک ٹاک ء چہ علاوہ تو دگہ کجام کجام سوشل میڈیا استعمال کنے چاہے؟ ما دگہ زیادہ استعمال نہ کناں، فیس بک، سناپ، اے ما کتگاں، بلے آہاں توکا من نزاناں، ما مخفی آں۔ اچھا، واٹس ایپ ء تو چون گندے؟ واٹس ایپ شر ہے۔ واٹس ایپ توکا بچہ دگہ چیزے نیست، واٹس ایپ ہمیں تی حال احوال سنگتی یا ما بس۔ اچھا، تئی نزد توکا بازیں مردمانی پی کے میچ باں، باز مردم شانی مسکرا ویڈیو بنائے نہ ایر کناں، اے شریں چیزے یا خراب؟ اے شر نہ ہے، کسی مذاق مہ وڑائیں۔ پرچا مطلب چون یا باز مردم گوشی یادگار باں؟ یادگار ہے، یہ شریں اخلاق دار ہے، یہ ویڈیو بنائیں، شریں چیزے سرے بکن۔ اچھا، ٹک ٹاک توکا بازیں انچیں مردم ہستن کہ فلٹر استعمال کنن تو وتی اصلیت ظاہر نہ کنن، تو ایشانی بابت چی گوشے؟ بہرحال ایشی بابت من گوشاں ہر کس وتی اصلیت وتا ظاہر بکن بہتر ہے۔ اچھا، دومی چیز کہ ہمے چیز ہواری ہواری مردم فیک I D ہم چلائیں۔ فیک I D شر نہ ایں، اے پراڈی اے، پراڈی کس مکن۔ اچھا، ایشان ترا دوست تو نہ، منا دوست نہ بی۔ فیک I D کائے مردم یا غلط گوشے، غلطیں لفظ استعمال کنے، غلطیں کمنٹ کنے، اے بہرحال منا دوست نہ بی۔ اے شریں چیزے نہ ایں۔ کائے وتر ناما بیا، یکی ترا پجا بیاری، آ ترا بزاں۔ بہرحال تئی انٹرویو توکا منا ہم ہمے تئی جست ءِ پسو باز وش لگی، پرچا کہ فیک آئی ڈیانی سرا وقتی کہ مردم کئیت انت تو آئرا ہچ نہ ملیت انت۔ نہ، ہچ نہ ملی۔ سوائے رسوائی ءَ کہ آ دگہ یک مردمے را غلطیں کمنٹے بکن تو برو، دگہ ہچ۔ ہچ نہ رسی دگہ یہ۔ اچھا، دیمترا ما ترا اے جست کناں کہ انوں ٹک ٹاک ءِ توکا مئے نوجوان نسل ءَ چہ علاوہ گونڈو بھی آئے گا۔ ایشاں تو چی گندے؟ واللہ اے گونڈوان توکا شر ایں، بلے اے گونڈو گیشتر وتی وانگ و زانگ ءِ کوشش بکنیں، ٹک ٹاک ءَ بہتر ایں۔ اچھا، تو شے انوں آہانی وانگ ءِ دور؟ نہ، ایشی یک عمرے۔ ٹک ٹاک ترا 18 سال کم تر ترا وا اجازت نہ دا۔ اچھا، ٹک ٹاک ترا اجازت نہ دا۔ اچھا، ٹک ٹاک توکا ہر کس پہ دیم انچو I D بنائینی تو کئے تو مطلب پل مان کن تو مردمان جن تو آئی بدلا وت میچ کن تو پدا زر گیتیں۔ الان تئی خیالا کاروباری؟ کاروباری بالکل۔ شریں، یعنی شہر کا پہ دیم بکن؟ چونیا بزاں؟ مطلب بعض مردم گوشی کہ بھئی من ترا اگر 10 پل جنن تو پدا بھی من بدلا 20 پل بجاں تاکہ میں ایک بزنس بند مبی، کاروبار بند مبی۔ یہ شر نہ ہے۔ بدل باندات حساب ہے۔ بدل باندات سے ٹک ٹاک وش ور دوئینا ہچ نرسی۔ اچھا، ایشی توکا تو مارا گوشت کنے کہ ٹک ٹاک چکا بار تو چکا واجہ را ملی ہمائی مالکارا؟ ٹک ٹاک نیمہ چ برز با۔ نہ، ہمے مردم کہ ہمے کار کنگا انت، تو ایشاں چی مشورہ دیگ لوٹ؟ ایشاں من یہ مشورہ دیگ لوٹاں کہ یہ شر نہیں، منا دوست نہ بی۔ ایشاں یل دیاں۔ پرچا کہ ایشی گیشتریں فائدہ منی نزد توکا 60% چکا ٹک ٹاک برگا انت نا؟ گیشتریں ٹک ٹاک بدوینانی و کٹاں۔ ہاں۔ او ہما مردم کہ یعنی اصلیت توکا وت مشہور ہیں، دیما روگا ہیں، اگر مردم قوم آئرا زورگا ہیں، سپورٹ کنگا ہیں، تو ہما مردم تی نزد توکا شر ہیں نا؟ بالکل، ہما یہ قوم سپورٹ کنگا ہیں، ہما شر ہیں۔ یہ وام بدلے گا، یہ وہ راہ نہیں، وہ کٹے۔ ہاں، اے 3-4 ماہ کار کا پدا اوشتی۔ اوشتی، ظاہر ہے اوشتی۔ ہاں۔ تو شریں ہوسٹرے بہ بے۔ ہاں۔ شریں ہوسٹنگ بکنے۔ جیسا کہ من واجہ آسکانی نام گے، مطلب کئی ٹیم وقت دو گندگانی، ماشاءاللہ ہما جاگہ سر اوشتاتا وتیگا۔ و باز نوکیں مردم اتگاں ٹک ٹاک آں چپرتی کتا، غیر اخلاقی۔ ہاں۔ آ راہ نیمہ کٹتگا مرچی آں کس جست نہ کن۔ زالبول بباں یا کہ مردیں آدم۔ مردیں آدم بباں۔ اچھا، دیمترا ما ترا اے جست کنگ لوٹاں کہ باز انچیں مردم ہستاں کہ انچیں ٹک ٹاکراں، آ ایز اے بلوچ راج لوٹاں کہ مردمانا سپورٹ بکناں۔ اے تو بلوچ راج توکا انچیں ٹک ٹاکر گندے؟ ٹک ٹاکر یا گفٹر؟ کجام بھی سہولت بہ بیتیں، بازیں انچیں مردم ہستاں کہ بھئی یہ شریں ٹک ٹاکرے تو آئرا گفٹر کایاں ہنچو بغیر پجاروکے ہم سپورٹ کناں، بازیں جاگہ انچیں گفٹر کہ ہستاں۔ بچا یہ ہما ہوسٹ ہے، ہاں۔ وتی کمالیں۔ ہاں۔ آئی توکا پنہا مذاق کن، ہاں۔ مردمان کندینی۔ ہاں۔ آ قوم دوست بھی قوم، وتی نہ دگ قوم در قوم بھی کہتے ہیں آئی سپورٹ کن۔ ہاں۔ او یک کہ نہ مجتا شپیگ روچی و دپی پچیں ایشی مڑی گوں، آئی مڑی گوں، اور مثلاً حکم کن، حکم غیر اخلاقی ہیں۔ ہاں۔ ایشی قوم دل پروش بھی، وتی الو کن، یہ آٹومیٹکی و پشتر و کٹی۔ اچھا، تو انوں حکم کنگ ءِ گپ جا، آیا ٹک ٹاک ءِ توکا حکم کنگ، حکم ءِ پیلہ کنگ یا سرجم کنگ، یہ المی ہے، ضروری ہے؟ یہ ضروری ہے، ہو۔ اگاں مہ بیتیں؟ مہ بیتیں، چہ ہما گفٹر دل پروش بے، ہما چاروک دل پروش باں۔ یہ چے مزہ زیرن، اس طرح کنداں، ہما پن مسکرائیں، بلے یہ حکم منی خیال توکا اخلاق دائرہ بہ بی۔ غیر اخلاقی مہ بی۔ تئی نزد توکا اے بلا بلائیں میچ کہ بنتیں، ایشانی توکا مردم اخلاق دائرہ توکا مردمان حکم دیں یا ایک چٹ اٹ کے؟ باز مردم ہستاں اخلاق دائرہ توکا، او چیزی مئے بلوچ ہستاں غیر اخلاقی کنگا، او مردم ہم پشت باز مذمت کنگا۔ اٹ ٹائم ہم وقت سرا مردم کنداں کمو انجوائے کناں، بل شریں سرپدیں مردم، تعلیم والا، گریجویٹ مردم، شریں گفٹر، شریں زانتکار، اے چیزاں ہن مذمت کناں، آ کشن مذمت کناں، ہمیں مردم کندتا مزہ زورتا اور رندا یہ ہمشن دشمن باں، ایشن ویڈیو بنائنا، کوچرائی کناں، ادا شیئر کناں، اودا شیئر کناں، چو رسوائی کناں، رندا او کل بلوچ نے چل نبی۔ اچھا، یہ باز تو وشیں گپے جت کہ مئے بلوچ راج توکا بایدیں کہ چیزاں مردم بزانن تو بفہمن تو ہما کارا بکنن۔ آیا ٹک ٹاک توکا تئی نزی توکا یک مردم ءَ را فی الحال سکگ لوٹی ٹک ٹاک آئیگی یا کہ سکگ ءَ چہ علاوہ انچو ٹک ٹاک شروع کنی؟ نہ، سکگ لوٹی المی، ہر چیز توکا سکگ لوٹی، آئی طریقہ ترا معلوم بی۔ تو باقی جاہاں مردم ایشاں گندگ کہ آہانی اکیڈمی ہستاں، مردم اکیڈمی توکا رواں سکاں، ٹک ٹاک آیا کئی کرا سکگ بی، تو چی گوشے؟ ٹک ٹاک ءَ چہ اکیڈمی نہیں، ٹک ٹاک ءَ یک شریں ہوسٹے تو بچار، آئی شریں اندازہ، کجا اندازہ لائیو کنگے ترا دوست بی، ہما مطابق لائیو بکن۔ و تئی توکا پن بہ بی، مذاق بہ بی۔ اچھا، تو چی گوشے نی ٹک ٹاک توکا بازیں مردم انچو کہتے ہیں پہ دیم انچو، مطلب، وتی ویڈیواں گوں دومیانی ویڈیوانی سرا ڈیوٹ کناں، گپ جناں، اے چیزا تو چی گندے؟ چی مارے؟ ایشی بارے واللہ ما چی بگوشاں؟ ایشی ہچ راہ نہیں۔ وتی شوق، وتی مشہور کنگ واسطہ یک مشہوریں ٹک ٹاکرے، شریں ڈویٹ جناں، شیئر کناں، من کم و باز دیما برواں، بلے اے انچیں چیزے۔ تو ایشرا یعنی باندات نیست۔ ایشی باندات نہیں، پہ دگر سرا نہ، مہار کنگا چنچ روچا تو مہار بے۔ بالکل، تو باز وشیں گپے جا۔ مئے نزی توکا مئے راجا را اے وڑ کنگ نہ لوٹی۔ اناں۔ و تئی نزی توکا یعنی انو کہ دور توکا ہر کس را موبائل ہست و ہر کس را I D ہم ٹک ٹاک ہست۔ آیا اے وڑا کہ اگر مردمانی میچ بنتے یا کہ مردم کایاں لیب کناں، مردم چاروک تو باز ہم، بلے سپورٹ کنوک من نزی توکا لنکوکاں کو حساب کنگ با۔ اے گپ حوالہ تو چی گوشے؟ چونی ہے بزاں؟ مطلب یک مردمے میچ توکا تو گندے کہ بھئی یک مردمے میچ چلگا ہے تو آ مردمے توکا چاروک سک بازاں۔ بلے وقتی کہ یہ سپورٹ ٹیم کہتے ہیں، او مطلب یہ پل گلی جنگے کے ٹیم بیتے ہیں تو باز مردم کم گندگا کہتے ہیں۔ اچھا، آئی توکا پن نے، مردم دوست نہ بی، آئی توکا پن بہ بی، ہنر باز بی، مزاقیہ بی، آئی مردم سپورٹ کنا۔ ارا یعنی گڑا ضرورت نہیں کہ یکے را بوشی منا سپورٹ بکن۔ نہ، آئی ضرورت نہیں۔ آئی وہ ہما پن، آئی ہما ہنر، ہما مذاق، آ مردم و پرمائی توکا، مردم توکا شوق پاد کے مردم آئی گفٹنگ کنا۔ تو اے ٹک ٹاک باز دیریں چارگا ہے، تئی دیما شی ٹک ٹاکرے اتکا کہ آئی وتی قصہ کتا کہ میں سکسیس بوتگوں یا کامیاب بوتگوں؟ واللہ مئے بلوچن توکا من اشکتا۔ مئے قوم توکا؟ مئے قوم توکا۔ قومانی گپا جنے گا؟ ڈنی قوم یوسف باز وتی قصہ کہانی کتگاں، ہاں۔ بلے مئے بلوچن توکا من اشکتا۔ مثال کے طور پر، آئی چیزی گپ شیئر بکن تاکہ مئے چاروک گوشداروک بزاناں کہ واللہ ما یاد نہ منا۔ ترا یاد نہ؟ یاد نہ، ما شیئر بکنانے۔ اچھا، مئے راج، مئے بلوچ راج توکا تو یک انچیں کلہے، انچیں گپے وتی راج را سر کنگ لوٹے ٹک ٹاک بابتا؟ منی کلہ ہمشی پر راج واسطہ، یعنی ہر چیز کناں ٹک ٹاک توکا اخلاق دارا بکناں، آئی حکم بباں، یک مذاق بہ بی، و دیوان بہ بی، یعنی ہر چیز اخلاق دارے توکا بہ بی۔ چیا کہ ما بلوچیں، بلوچ یعنی یک عزت داریں قومے، یعنی دگہ دنیا قوم آئی لباس سر مکندن تو آئی مذاقا مکنن کہ بلوچے اتکا چپورتی کتا یا کہ بے عزتی کو، بے عزت بیتا، یہ چیز خیال بداری۔ اچھا، چی گپاں چہ علاوہ دگہ یک انچیں جستے کہ اگر مئے ذہن ءَ پش کپتا تو ہم وتی راج دیما کت کنے؟ مثلاً گیسٹانی بارہ ءَ، ہاں۔ باز مردم کان گیسٹ کنن۔ ہاں۔ گیسٹ باز مردم شر نہ، نام گرگ شر نہ، سوشل میڈیا شر نہ، مردم براتے، ہاں۔ گہارے دلا کارے۔ ہاں۔ بلے یک سر سوجے گیسٹ کنے، یک عزت داریں طریقے بکنے، چار جنین جہلا نشتہ، چار برزا نشتہ، کی کی ککا، ای پہ بلوچ قوم واسطہ زیب نہ داں۔ ہاں، عالم برات گہارے بنندے، دگہ دنیا گپ بجنے، مذاق قصہ، یعنی مخفی کوڈ یا ایش توکا مبی۔ اچھا۔ واجہ لیاقت جان، تو وتی وہداں چہ وہد کشت اتکے گوں ما گند و گدار کو، ما ترا وتی کسانیں دیوان توکا وش اتک کنیں و ما ہمے امید توقع داریں کہ انشاءاللہ شما ہم وتی راج توکا، پہ وتی بلوچ باندات واسطہ ہم وتی ٹک ٹاک ءِ دائرہ کہ ہستیں، آئی توکا انشاءاللہ کار کنیں تو وتی راج ءَ را سکین دیں۔ ما وتی گپاں چمیدا ہلاس کنیں۔ منتوار واجہ۔ تئی ہم لک لک منتوار کہ تو سلامت بات ئے۔